الشباب مش يخدم، مش يوفروا لهم. تعرفوا انت قيس سعيد؟ Bien sûr, bien sûr، مش يوفروا لهم مناصب بالعمل الشباب، الشباب ضايع بزاف، صوالح بزاف بزاف صوالح. ما فهمتكش، سامحني، فهمني. شوف، عندك دقيقة برك، دقيقة برك، دقيقة برك. الغلاء والكواء وقيس سعيد مش لهني، ايش معناها الكواء بالتونسي؟ ما انت شوف، معناتها هذوما معناها الكواء بالتونسي؟ حاله غالية بزاف، حاله بزاف، حاله غالية بزاف، وشغل الدولة مش تدعم في الشعب تاعها، شغل يحوس مصالح، يحوسوا المصالح ديالهم. بزاف. بزاف معناتها. سعيد مع انت خويا وجزائري، مرحبا بك. الله. عندنا حتى مشكلة. الله يحفظك. سامحني، انا ريتك توا شاب مد لك هال كارتون هذيا، قال لك اوقف بها، معناتها انت جزائري ضيف في السياحة وماكش فاهم شنو اليوم، اش فما، علاش الناس خارجه اليوم في تونس، ماكش فاهم انت علاش تدخل في روحك حاجة ما تعرفهاش، علاش تدخل روحك في حاجة ما تعرفهاش. سامحني. انت مش فاهمها هذيك، وانا ضد قيس سعيد، ضد الرئيس هذيك. علاش؟ هذيك ضد الرئيس. علاش؟ كيف؟ Parce que انا ضد الفساد في الدول العربيه، دول المغرب العربي فيها فساد فساد. في الدول العربية؟ الدول المغرب العربي فيها فساد بزاف، رؤساء تاع دول المغرب العربي فيها فساد. المغرب فيها فساد اليوم بزاف. المسيرة شكون يعملوها؟ شكون نظموها؟ مسير من تونس، شكون نظمها؟ شكونهم؟ مسير الشعب، الشعب نظم. شكون؟ الشعب نظمها، شكون؟ سامحني، نعاود لك السؤال خاطر انا متاكد انت ماكش فاهم شنو صاير، وانا قدامك انت الرفيق توا حتى لا لا ما يكلمك حد، قالوا لك برد وارفع اللافتة هذيك وانت جيت ماكش فاهم اصلا معناتها شنو هو المطالب اللي فيها، ماكش فاهم شنو هو الموضوع، علاش؟ صح، يعني باش ترفد. علاش؟ انا اعتذر، انا ما اعتذر. شوف، ان شاء الله بلدان، ان شاء الله الرؤساء يخدموا البلدان تاعهم، هذا ما كان. طبعا شنو نقولوا؟ قال له برا دور به. على الجزائر وتونس خاوه خاوه، فهمت ولا فهمت؟ فهمت يعني شنو نقولوا؟ نقولوا خاوه. يا سلام. رئيس الجمهورية الجزائرية بالصندوق تبون، انت استعمل في تونس؟ ما استفدت والو منهم. انت استعمل؟ جيت سياحة انا. سياحه. في السياسة. سياحه. شو دخلنا في السياسة؟ انت direct. مرحبا بك. الله ينور. مرحبا بك. عنده جنسية تونسية، عندك جنسية؟ لا لا، ما تكذبش على روحك، عندك جنسية تونسية؟ عندك passeport جزائري، ما عندك جنسية تونسية، وش دخلك؟ راك سايح، راك سايح. صح، سمعتك تهضر على الجزائر وتهضر على التبون، وش دخلك انت؟ ايش تفهم في السياسة انت؟ عندك دكتوراه في السياسة؟ وش تهدر انت؟ وش تعرف؟ وش تعرف السياسة انت؟ جيت سايح، كول بابا وروح. كول بابا وروح. كيف دخلك؟ يا جاي معايا هذا. لا لا، شوف، السياسة انت ولا هو؟ اصبر. انت ولا هو؟ ما تبهدلوناش، انا غير على بلادي. اطلب الادارة نهضر، اسكت. جيت هنا تكمل السياحة وروح. شوف، شوف. بهدلتونا، من تروحوا تدخلوا لوحدكم. وهذا معاه ويقول لي اصبر. خويا خويا خويا، شوف، ماشي هكا، ماشي هكا، ماشي هكا. حنا كي نخرجوا لبلاد الناس، السياسة حنا في بلادنا نديروها في بلادنا، سمعت؟ في بلاد الناس لا لا، في بلاد الناس لا لا. اهل مكة ادرى بشعابها، هما ولادها يعرفوا واش كاين. انت قادر يجي واحد يقول لك هدره والاخر يقول لك هدره، تروح على راسك.